واليوم المقلوبة من ايدي الحلوة. يلا بسم الله، نحط الزيت خفيف لانه already ال شو اسمه الخضرة اللي قليناها already فيها زيت، فاول شيء احط الطماط عشان اذا احترقت شيء تصير محمشة، وصوص الطماط ينزل شي على العيش يخليه glowy look. طبعا انا شنو احط بالمقلوبة؟ او القاعدة طماط، بعدين بطاط، okay، بعدين بصل، بعدين باذنجان، بعدين زهرة، بعدين الدياي، عقب الدياي العيش. بس انا اسوي خلطة بعد البطاط. شنو اسوي؟ احط كمون واحط ملح. okay، الحين احط البصل. okay، الحين الباذنجان، اخر شيء الزهرة، بعدين اموت على الباذنجان، اموت عليه. والحين انزل الزهرة. okay، وارجع احط بهارات مع ملح. okay، واحط الدياي. والحين احط العيش بين المكونات واغطي كل المكونات، بعدين واحط الماي مال الدياي هذا. والحين نصب ماي الدياي. بسم الله الرحمن الرحيم، بسم الله بسم الله بسم الله بسم الله. وبكذي مقلوبتي صارت ناطرة انها تستوي. يلا الدقوس، احط زيت. okay، وبعدين وين الثوم؟ اي اعطيني اياه. انزل البصل بس كافي كذي، وانزل الثوم. okay، وشويه بس تطلع ريحته، على طول انزل معجون الطماط او خليط الطماط اللي بسويه. والحين نحط الماي وننطر الدقوس يستوي. برافو، الله الله الله، yummy yummy. بس تمام، okay، الوضع حلو. الديايه ليش داخل؟ ايوه البديانه ليش داخل؟ الله الله، عرفتوا ليش حطيت الطماط؟ Hi guys، اليوم نبي نسوي كيكة dark chocolate. هذا هو. نحتاج powder cake والبيضات 3 وبعدين 1 كوب ماي، بعدين كبير bowl. والحين راح نحط ال dust powder chocolate هني كله. الحين راح نحط 3 بيضات. بسم الله. وماي كل هذا. وين خالد؟ ما بعرف. وين خالد؟ حلو. okay، الحين سويت كل هذا وشوي قعدت تحت وسويت هني. او لا. أيوة. وخلاص، الحمد لله. يلا خلينا نحطه بالفرن. يلا، خلصنا الاكل الحمد لله، خلينا ناكل الحين. ماما عندها عندها card. Okay ماما، we're buying new or شنو هالاناقه يا خلود؟ يا الله، من وين ال look اليوم؟ بس شوية متوسخ، بس عادي، الحين انظف لك اياه بال wipe. I don't really tired. Clean it. حلو. It's okay, we'll take. ليلي، ليلي، ما فديتك. Bye. اللعبة اللي تخوف، شنو هذه ليلي؟ ها، ما يخوف. اللي تدور. إيه. بابا يخاف. بابا ما خاف. قولي والله. اقول لك انا ما اخاف، بكى وراسه كبر. بكى وراسه كبر. انا اقول ليش راس بابا كبير؟ طلعت كذابة. لولو، شعرك يجنن. ما سويت straight، ما شاء الله. احلى احلى كذي، هبل، wow، عجيب. شكرا. الله الله، cute. يونا، كلهم يقولون شلون صار شعر ليان straight؟ قولي لهم شلون. سويتيني بروتين. امبي امبي، ما نطلع اسرار حق الناس. هو شعرها ناعم من الله. لا، من بروتين. لا، من الله. عن صالون. يهبل يهبل. اي صالون؟ ماما، هاي بنت. اي صالون؟ رندا حجاجة. اي، رندا حجاجة، رندا حجاج ماما. بركب شعري. يلا روحي روحي، يلا روحي لعبة، يلا يلا يلا. الله الله الله. هذه غيرنا شيء. cute. احضني احضني، فاتح ايدك، الله. كان ها. باكر عيد، شنو تقولين حق الناس؟ عيدكم مبارك. وبعد؟ والباكر عيد. وشوفوني بنفنوفي الحلو، قولي لهم. ونلبس حق العيد. إيه. لونه وردي. شنو اكثر اليوم شيء؟ بوريكم شنو احب العيد. زين، قولي لي شنو احلى شيء تحبينه بالعيد؟ العيد ولا ماما ولا الكلوس؟ ماما. شاطرة. دوري. ليليان، دورك. قولي لي يا ليليان، باكر عيد، شنو تقولي حق الناس؟ عيد مبارك. انا راح البس لونه وردي. وايد حلو، صح؟ حيل اقوى حلو. انزين، وانت تحبين الكلوس ولا ماما؟ عشان تعطوني عيد. ايه، شنو تحبين؟ ماما، صح؟ وانزين. حتى بابا، لأنه عطيني كله. وايد. عارف عارف والله. خلودي دودي، خلودي، باكر عيد، شنو تقول حق الناس؟ عيد مبارك. زين، تحب العيادي الكلوس ولا بابا؟ بابا، شاطر. امين، تحب خلود ولا الكلوس ولا اليهال؟ اكيد. عيالك. كلكم. انزين، تحبني انا ولا عيالك؟ سؤال خايس، قول والله. نفس الشيء. والله. والله تحب عيالك اكثر مني؟ ظن هذا. من جايب لك الظنا؟ انت وياهم. اه، رقعتها. انت صح؟ محسوب عليهم. زين، باكر عيد، شنو تقول حق الناس؟ باكر؟ إيه. كل عام وانتم بخير، عيدكم مبارك. ليش؟ قول لهم كلمة حلوة. يا اجمل ما نملك الله. الله الله. ماما. لف، طالع هناك دقيقة. الله الله على الخشم. ماما. اللذيذ. حتى انت. الله. بسألك الله. سؤال. الله. انت تحبين بابا ولا الكلوس؟ اكيد بابا. تحبين؟ اكيد. تحبين عيالك ولا امين؟ احب عيالي طبعا طبعا، عيالي. وتحبين لولو؟ قلبي انا والله قلبي. هني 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 وعافيه. هاي حلو هاي المطعم. جربتيه مع الصوص؟ لا. خطير. This is salad with chicken. خطير. شنو تبين تورينهم؟ بوريك هذا شلون يصير. يلا وريني. سوي كذي. يلا، واحد، اثنين. تعالي مني. ها. كاو قلبي. كا كا كا، يلا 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 يلا. اوه، yummy، بالعافية. جاية عشان الشيء اللذيذ. مشتاقة حق مطعم تشيليز. اليوم جاية نفسي على الناتشوز مالهم وعلى السلطة. ترقبوني باكر ب look العيد، لما يقولوا لي وين تصرفين فلوسك، وين فلوسك، عرفتوا على شنو؟ اموت على الخرابيط. وين دواديبي؟ يبي دبدوبي، يبي دبدوبي، قومي. قولي لي اول شيء sorry. لا لا خليها. دبدوبي دبدوبي. شريت هذا زين، شريت شيء ما قدرت اقاوم وياها. اعطيني. وخلود طلبت احلى دبدوب. شوفوا كفون وينه؟ مو هني، مو انا وايد ادور نفس خدود ليان. دورت مارشميلو يشبه خدود ليان، ايس كريم باشكن روبنز يشابه خدودك. لقيت هذا، شوفي خدوده نفس خدود ليان. ليان شوفي الخدود لون كذي احمر نفسك مني، cute. هذا شنو؟ سنجان؟ لا، هذا غزال. غزالة، غزالة cute.